بسم الله الرحمن الرحيم. التايتل اوف اور ليكتشر از بريفرال ارتري ديزيز انديكيتس او ان ات از كرونيك اسكيميا اوف ذا اكستريميتيز. بريفرال ارتري ديزيز بي اي دي is an abnormal narrowing of arteries other than the heart and brain. كل البريفرال ارتريز upper limb, lower limb, neck, extra cranial vessels, carotids يعتبر بريفرال ارتريز. كل دي ما عدا الهارت والبرين. البريفرال ارتيريال ديزيز is a common circulatory problem. Very common لان ليها ريسك فاكتورز كتير وليها وايد سبيكترم بيز والانسيدنس بتاعها كبير جدا جدا جدا. And if you don't appreciate peripheral arterial disease, you may lose the patient نفسه, you may lose life, and you may lose limb. It is very vital, very important, very significant to deal with peripheral arterial disease in a proper way to have a good outcome and to improve the prognosis out of this common disease. Definition of peripheral arterial disease, it indicates a thickening of the arterial wall, results in a progressive narrowing of the lumen, and the vascular supply بيبقى very diminished ويبقى معاه بعد كده complications. Peripheral artery disease most commonly affect the leg, لكنه قد يأفكت أي other circulation في البودي. Peripheral arterial disease is a marker of advanced systemic atherosclerosis. Atherosclerosis is the main etiology. More than 80-70% of the cases due to atherosclerosis. Other causes are very little in incidence. تمام يا حسام، الصوت واصل. اه يا دكتور واصل. تمام، اكمل بروسيد على طول انا. كويس. طيب. This condition of peripheral arterial disease may be reducing the blood flow to the heart and the brain as well. لان عندك extra cranial carotid اصيب يبقى في البرين السيركيوليشن diminish to قليله ويحصل مشاكل. الفيسلز اللي في الشست انتراثوراسيك فيسلز اصيبت، الكاروتيد الاسندنج اورتا اصيب، الكوروناري يصاب وهكذا. فحتى لو البريفرال ارتيريال ديزيز وايد سبريد ياثر على السنترال اورجانز زي البرين وزي الهارت اللي احنا كنا استثناهم من شويه. قلنا البريفرال ارتيريال ديزيز افكت فيسلز اول اوفر ذا بودي ما عدا اللي بيغذوا الهارت والبرين، لكن دول بيبقوا افكتد بالحاجات اللي بتشكل السيركوليشن للهارت والبرين بعد كده. والبريفرال arterial disease can be treated easily with modification of all risk factors. يعني لو عملنا exercising، لو عملنا cessation of smoking، لو عملنا healthy diet، لو عملنا treatment للديابيتس، للأوبيسيتي، للهايبرتنشن، whatever risky you correct you can avoid and prophylact against peripheral arterial disease. The mainstay of treatment is controlling and the modifications of the risk factors. وخلي lifestyle healthy lifestyle you may decrease the incidence of peripheral arterial disease. The key point is early diagnosis. Peripheral arterial disease with early diagnosis and early start of treatment is important in treating these patients. The best is to stop heart disease, to stop brain problems, to stop stroke. The incidence very high, the incidence common جدا due to widespread base of risk factors. يعني diabetes mellitus common جدا, obesity common جدا, hypertension high incidence, lifestyle والstress high, very high, lipids ومشاكل lipids كتير. ده يخلي the incidence in itself is a very common incidence. Very, يعني in 2010, 202 million people was around the world affected by peripheral arterial disease with all its stages and grades. The majority of individuals with peripheral arterial disease, more than 70%, coming from the low or middle income regions. يعني poor people or middle-sized people, not in the high-class people. And including 55 million individuals in Southeast Asia and so on.
classification. Two main major systems to classify the degree of chronic ischemia or the degree and grade of the peripheral arterial disease. Fontaine classification, which depend on Fontaine classification, depend on staging by stage not here in this line, stage zero layer, symptomless pulselessness. يعني you accidentally discovered ان الليمب ما فيهوش بلس ابدا لكن البيشنت ما عندوش اي سيمتوم. هنا حاطين عليها رقم 1 لكن هي في بعض الكتب والتكست الاخرى ستيج دي اسمها زيرو، زيرو اللي الستيج الاسيمتوماتيك رغم بلسلسنس رغم ابسنت بلس. يبقى البيشنت ده اللي هو زيرو في الفونتين عنده ابسنت بلس بس عنده نو سيمتومز واتس ايفر اند هي از ليفينج هيز لايف كلاسيكالي ويوجوالي ونورمال سيتويشن. ستيج 2 ما فيش A ولا B. ستيج 2 فيها mild claudication, very mild claudication, وهنا mild indicates انها not claudication دي not interfering with his lifestyle. The patient can practice all what he needs من activities. He can go to work, he can go to his sports, he can go to his daily duties, whatever. Stage 2 فيها moderate to severe claudication that interfere with his lifestyle, interfere with his going to work, his going to sports, whatever. فهي limits the patient to خليه to some extent handicapped. Stage 3, this includes the patient with pain at rest, ischemic rest pain, pain at rest without any exercising. He is in jeopardy and he stays all his night sitting لانه الجرافيتي بتساعد السيتويشن تو سام اكستنت فيبقى عنده انكل اديما وعنده مشاكل ضخمه في السليب ريزم وخلافه. ستيج 4 ستيج 4 اللي بيبقى فيها تروفيك تشينجز بيبقى فيها اسكيميك السريشن يبقى فيها جانجرين في الاكستريميتي جانجرين في التو في الفور فوت في الانكل في الهيل. يبقى تروفيك تشينجز از ذا لاست ستيج ان فونتين. Fontaine 0, no symptoms. Fontaine 1, mild claudication, not interfering with lifestyle. Fontaine 2, moderate to severe claudication, interfering with lifestyle. Stage 3, rest pain, pain at rest, ischemic pain at rest. Stage 4, trophic changes or gangrene. لو رحنا الكلاسيفيكيشن الاخر هو Rutherford. Rutherford هنا بيبقى فيه grading وكاتيجوريز. Grading وكاتيجوريز, not staging. الجريد 1 الجريد 0 هناك الكاتيجوري 0 اسيمتوماتيك تقابل 0 في الفونتين والجريد 1 في منها 3 ديجريز او 3 كاتيجوريز. جريد 1 كاتيجوري 1 مايلد كلوديكيشن, جريد 1 كاتيجوري 2 مودريت كلوديكيشن, جريد 1 كاتيجوري 3 سيفير كلوديكيشن. لو سيبنا هنا ده كله الكلوديكيشن سيفير دي انترفيرنج وذ لايف ستايل. Mild or moderate, not interfering with lifestyle. He can rest for some time and can continue working. Stage 2, or grade 2, as the grade 2, category 4, في Rutherford, فيها ischemic rest pain. Stage, or grade 3, ودي category 5, فيها minor tissue loss. و grade 3, category 6, فيها سيفير او ادفانسد تيشو لوس وجانجرين واسكيميك السريشن واشياء من هذا القبيل. يبقى ستيج 0 نو سيمتومز واتس او جريد 0 في Rutherford نو سيمتومز واتس سو ايفر. جريد 1 كاتيجوري 1 مايلد كلوديكيشن, جريد 1 كاتيجوري 2 مودريت كلوديكيشن, جريد 1 كاتيجوري 3 سيفير كلوديكيشن انترفيرنج وذ لايف ستايل, جريد او الجريد 2 كاتيجوري 4 اسكيميك ريست بين, جريد 3 كاتيجوري 5 2 3 3 5 5 و 3 6 مع ماينور تيشو لوس وميجور تيشو لوس. هنسيب دلوقتي الكلاسيفيكيشن اوف بريفرال ارتيريال ديزيز اكوردنج تو فونتين اند اكوردنج تو Rutherford ونجو للايتيولوجي. قلنا من بدري واحنا في المقدمه قلنا المين ايتيولوجي يكون اثيروسكلروتيك بروسيس او سم رير كيسز او كوزز زي الانفلاميشن زي ابنورمال اناتومي زي ابنورمال ليجامنت اتاتشمنت ماسلز واتس ايفر. المهم القصه كلها الديبوزيشن بتاع الكوليسترول اند اذر هارمفول ليبيدز
within the vessels. وهنا في الحاله دي بنقول ان الاثيروسكلروزس از ذا ديزيز اوف انزيما. لكن مثلا فايبروماسكولار ديسبليزيا هتيجي بعد شويه از ذا ديزيز اوف ميديا سموس ماسل سيلز. فهنا هنخلينا في الاثيروسكلروزس اللي هو الموست كومن مور ذان 70% 80% اوف كيسز. يبقى فيه ديبوزيشن اوف اشياء هارمفول كلها كوليسترول وليبيدز و على الانتما، تبقى ديزيز دي انتما سكند دي انتما، ويبتدي يتبني عليها ديبوزيشن وبلاك بلاك كبير لحد ما يعمل ناروينج لليومن، ويبقى نون سيجنيفيكانت ناروينج لحد 60% ولا حاجه. لو كان فوق ال 60 لحد 80 بيبقى فيري سيجنيفيكانت ادفانسد ناروينج، ولو فوق ال 90% بنبقى نير اوكلوجن، بنقول البيسل ده في ادفانسد اثيروسكلروتيك ديبوزيشن اثيروسكلروتيك باثولوجيكال بروبلم لحد ما وصلنا الى نير اوكلودد فيسل. فده المشكلة في الاتيولوجي بتاع ال peripheral arterial disease أو ال PAD. less common بيبقى فيه ال blood vessel بيبقى فيه inflammation angitis whatsoever fibromuscular dysplasia injury to the limb abnormal anatomy يؤدي إلى حدوث picture of peripheral arterial disease. you correct the cause you can correct the peripheral arterial disease. If we go through the important risk factors, this peripheral arterial disease as a surgical item always is built on the presence of risk factors. And if you modify these risk factors, you can treat the case. الكيس تبنى على built on risk factors, و correction of risk factors can share to a very significant degree in resolving this problem. If we take in 100 patients under PAD, 94% of these 100 patients will be cured totally on a conservative measures, including mainly the risk factor modification. 6 patients only of 100 will go to surgery or will need the help of intensive interventional procedures. فالريسك فاكتورز هي الاساس از ذا كي، اند كوركشن اوف ريسك فاكتور از ذا كي. وان ان انسيدنس اوف ذا ديزيز ريسك فاكتورز، ان تريتنج ذا ديزيز ريسك فاكتور كنترول. سموكينج، دايابيتس، كيدني ديزيز، هايبرتنشن، هايبرليبيديميا، هايبر كوليستيروليميا، ماني ماني ريسك فاكتور، سيدنتري لايف، وات ايفر، كل دول بيبقوا. لكن السنجل موست امبورتنت اند سيجنيفيكانت ريسك فاكتور از سموكينج. سموكينج از فيري دينجرس ريسك فاكتور، ده مهم للغايه، واكثر من 80% 90% اوف بيشنتس ويز لوور اكستريميتي بريفرال ارتيريال ديزيز ار كارنتلي او فورمالي هيفي سموكرز. دي منشنينج لاذر ريسك فاكتورز. الباثوفيسيولوجي فيه 4 ايتمز كبار قوي، اللي هو عمليه الاثيروسكلروزيس اتسلف، وعمليه الفاسكولار ريموديلنج، وعمليه الاندوثيليال ديسفانكشن، وعمليه الثرومبوزيس. all these 4 factors share in the pathophysiology and in build up of peripheral arterial disease. Atherosclerosis, it's all known that atherosclerosis means disease of intima, building up على الانتما، يؤدي إلى narrowing of the vascular lumen، ويؤدي إلى تقليل الـ blood flow. الفاسكولار ريموديلنج جواه thickening of the vessel wall، والإندوثيليال dysfunction جواه loss of very protective mediators like NO. NO هنا اللي هي nitric oxide، the very potent vascular relaxing factor. بيسموه اسم اخر ان او، ده الاندوثيليال ديرايفد ريلاكسنج فاكتور. This is a very beneficial factor that avoids spasm and avoid build up of any problem in peripheral arterial disease. يبقى endothelial dysfunction معناها اختفاء الاندوثيليال ديرايفد ريلاكسنج فاكتور. والثرومبوزس بقى ان اتسلف، مشاكل في البليتلت، مشاكل في السيركيوليتنج اليمنتس، مشاكل في ثرومبوجينيك ماتيريالز سواء كونجينيتال او اكوايرد، يؤدي كلهم الى فاسكولار بلوكيد او اوكلوجن اوف ذا فيسل. يبقى اثيروسكلروزس وفاسكولار ريموديلنج واندوثيليال ديسفانكشن والثرومبوزس، all four will end up in reduction in the vascular blood flow.
وريدكشن ان فاسكولار بلاد فلو يؤدي الى ديفلوبمنت اوف سكليتال او مايوسكليتال اسكيميا. ومايوسكليتال اسكيميا مينز ان الواحد دخل في هانديكاب ارتيريال. يس احسن في حاجه؟ لا كده تمام كده تمام بروسيد. كده تمام بس اتفضل. In this chart we have two things. If you can see the severity of hypoxia and it is very narrow, you know, like الهرم كده و widened up when we go from the left to the right. Severity of hypoxia بتزيد مع الهيمودايناميك تشينجز، بتزيد مع الماكرو فاسكولار ادابتيشنز، بتزيد السيفيريتي اوف هايبوكسيا مع المايكرو فاسكولار ادابتيشن، بتزيد قوي كمان السيفيريتي اوف هايبوكسيا مع التشو ريموديلنج، وتؤدي في النهايه الى مشكله ضخمه في الفانكشن اوف ذا اكستريميتي. لو نزلنا في الشريحه تحت شويه بس هو يمكن هنا مش مظبوطه قوي. في عندنا تحت الديجري او الاسندنج بتاع الديزيز، يعني بدا مثلا بديجري فيري سمول وحاجه بسيطه الى انجيوجينيسيس الى اندوثيليا ديسفانكشن الى في الاخر المصل في او ماسكولوسكليتال ديسفانكشن والليمب جبردي والفانكشن اوف ذا ليمب از نوت ان ا جود واي. فده المساله ازاي بتتبني بهيمودايناميك تشينجز، والهيمودايناميك تشينجز دي تظهر بسبب ان في عندي سام سورت اوف اوكلوجن، وسام سورت اوف اوكلوجن هيؤدي الى الايفكت بتاعه اكوردنج تو اتس لوكيشن. اوكلوجن سنترال فوق تؤدي الى التو لمب السيدي على اورتو ايلياك اوكلوجن، ولو اوكلوجن انفراجينيكولار تحت خالص ممكن الكولاترال تتغلب عليه. فاللوكيشن تحدد مدى الاصابه من الاسكيميا. هل اللوكيشن اوف اوكلوجن وستينوزس بروكسيمال قوي واخد مين فيسل كومان فيمورال ولا حاجه، ولا تحت الني، ولا في الديستال ران اوف. ديستال ران اوف فيسلز تحت خالص اللي هي ان نيمد فيسلز قد تكون اوكلودد وقد لا تؤثر اطلاقا، وقد تؤثر الى ديجيت نخسر ديجيت او حاجه زي الدايبيتك انجيوباس. البلاد فلو فيلوسيتي حاجه مهمه قوي في الهيمودينامكس. والبرفيوجن بريشر مهم. لما يكون عندي برفيوجن بريشر عالي والبلاد فلو فيلوسيتي عاليه بيكون الاسكيميك افكت اقل. ولما يكون اللوكيشن بروكسيمال قوي في ارتري لا يمكن الاستغناء عنه والكولاتر اللي حواليه ضعيفه بيكون الافكت اكتر. فاللوكيشن والسيفيريتي اوف اوكلوجن مع البلاد فلو فيلوسيتي مع البرفيوجن بريشر، all these four factors will define or will determine the outcome of peripheral arterial disease. Example, location proximal, severity of occlusion كانت شديده واكسلريتنج بسرعه قوي، ما هواش كرونيسيتي، ما واخدش كرونيك كورس طويل، انت عارف الكرونيك كورس اي فيسل على كرونيك كورس لا يؤثر اطلاقا في البريفري والكولاترال تغلب ضخمه وجنجرين كتير ويبقى في ميجور ليمب لوس. في الماكرو بقى في عندي الفاسكولار ريموديلنج، في عندي الانفلاميشن، في عندي الابوبتوزيس، ده في الماكرو ماكرو ادابتيشن. المايكرو خلايا بقى اندوثيلا سيل بتطلع فاكتورز وحشه، اندوثيلا درايفد كونتراكتنج فاكتور او وايت بلاد سيل كونتراكتنج فاكتور او البليتلت تطلع بليتلت درايفد جروس فاكتور. ان احنا كده في المايكرو فاسكولار احنا على مستوى السيلز، في الماكرو فاسكولار احنا على مستوى الاورجنز او الحاجات الكبيره الضخمه الكتيره زي افراز الحاجات المفيده يبقى موجود او لا. في المايكرو فاسكولار ادابتيشن السيلز هي اللي عامله المشكله، الاندوثيليال سيل يطلع كونتراكتنج فاكتور، اللي وايت بلاد سيلز اللي ماشيه دي فايبروبلاست ومش عارفين ماست سيلز وبتاع تطلع كونتراكتنج فاكتورز، البليتلت تطلع فاكتور خطير جدا يحدث ثرومبوزس بتبقى وايت ثرومبوزس الاول، و الديسفانكشن بتاع الليكوسايت والسموث ماسل سيلز يؤدي الى مشكله ضخمه ويؤدي في النهايه الى اندوثيليا ديسفانكشن الى ثرومبوزس الى اوكلوجن. والتيشو ريموديلنج ده هو الرابع فاكتور في الباثوجينيسيس هنا، اللي هو ان اديكويت برفيوجن للتيشوز
وكرونيك انفلاميشن في التيشوز وانكريزد اوكسيديتيف ستريس للتيشوز، كله ده يؤدي الى مايكرو ثرومبوزيس ومايكرو اوكلوجنز وانجري للبلاد فيسل وانجري لليومن واوكلوجن في اليومن. ده البيلت اب، وده على المستوى اللي هو المولوكيولار بيولوجي، المولوكيولار بيولوجي والخلايا والميدييتورز والسيلز والادابتيشن والريسك فاكتور داخله معاها واللوكيشن والسيفيريتي والاوكلوجن، كله ده انتر اكت مع بعض زي المش، يدينا في النهايه الى فيسل نوت ان اتس نورمال سيتويشن، زي فوق خالص في السكتش عندي نورمال فيسل واليومن رائع والفلو ماشي وكل شيء ماشي، تحت في بلاك اصفر كبير موجود هنا اهو، وقفل اليومن واليومن صفصف على حته صغيره جدا مثلا 10% او 20% اوف اتس سايز اليومن ده، فالفلو بيختلف والتربولنس بيختلف وبتبقى الخلايا كلها ادهرنت للاندوثيليا اللي هو الانتما اللي هي مش مظبوطه، ويؤدي الى حدوث ثرومبوز ويؤدي الى حدوث اوكلوجن ويؤدي الى حدوث اسكيميك مانيفستيشنز. معلش الشريحه دي فيها كلام كتير لكن مهمه للغايه تشرح لك موضوع البريفرال ارتيريال ديزيز. في الاكستريميتيز، في اللور اكستريميتي مثلا بيجي اللور اكستريميتي بريفرال ديزيز قد يؤثر على الميجور نيم ديزيز الكبار، ايلياك وفيمورال يبقى ده انفلو، ايلياك وفيمورال ده انفلو للليم، انفلو فيسلز الفيسلز اللي داخله الليم، وبوبليتيال وتيبيال وبرونيال اللي هو البوبليتيال والانفراجنيكولا الثلاثه بتوعه ده الاوت فلو اوف ذا ليمب، يبقى قد يؤثر البريفرال ارتيريز في الان فلو فيسز اوف ذا لور ليمب اللي هم الايلياك ارتري والفيمورال ارتري، وقد يؤثر بروكسيمال زانزيس يؤثر في التيرمينال ايورتا والايلياك يبقى اسمه ايورتو ايلياك اوكلوجن، يؤثر في الايلياك والفيمورال يبقى اليو فيمورال اوكلوجن، او دول الثلاثه دول اخر حاجه في الايورتا والايلياك والفيمورال دول الان فلو تو ذا ليمب، لكن البوبليتيال والبرانشز الثلاثه بتوعه دي اسمهم الاوت فلو اوف ذا ليمب، والبيشنت اللي عنده دايابيتس ميليتس والازر سموكينج والاشكال الضخمه الثانيه بياثر على تحت كده كمان مور بريفرال ذان ذس، بيشتغل تحت النية اسمه انفراجينيكولار افكشن، وبيشتغل كمان على الان نيمد فيسلز اللي هم بيسموهم ديستال ران اوف فيسز، لو بيشنت عندك عنده دايابيتس والحاجات التانيه الاوبيسيتي والهايبرتنشن والرينال ديسفانكشن والقصه دي كلها ليبد و و تلاقي عنده الافكشن كلها في الديستال ران اوف، والديستال ران اوف از ا فيري باد افكشن لانه مالوش ريكونستراكشن ما تقدرش تدخل وتصلحه لانه هي اند اب بجانجرين في الديجيتس او في الفوت، واند اب البيشنت ويل لوز سمثينج، الاند اب البيشنت ويل بي كريبلد، البيشنت ويل بي ليمبنج، البيشنت ويل لوز سمثينج، لكن الايلياك يصاب كما يصاب كما يصاب، ولو كان كرونيك ليفل ما هوش سريع في الحدوث الكولاترال كافيه تخلي الليمب فيري فايبل وسرفايفنج وزود اني جانجرين واتس ايفر. الفيمورال كده في منه السوبرفيشال فيمورال ما يحصلش مشاكل ابدا، الكومن فيمورال صعب شويه، لكن تحت في الديستال ران اوف والانفراجينيكولار فيسلز اللي بتاثر عليهم كتير وجود ديابيتس وجود ايجنج العيان سنه كبير وجود اثيروسكلوزيس كتير وجود هايبرتنشن وجود ليبيد بروبلمز وجود ديبوزيشن اوف وات ايفر، ده بيؤدي الى ديستال فيسل ديستال ران اوف فيسل افكشن وتؤدي الى جانجرين اوف سمثينج ان ذا ليمب. ده سكتش للسيركوليشن دي ساين انترميتنت بريد، ده الكلينيكال بارت بقى اوف بريفرال ارتيريال ديزيز، وايه هو المين سيمتوم وايه هو المين بريزنتيشن وايه وايه وايه، ده الانترميتنت كلوديكيشن. انترميتنت كلوديكيشن دي في ليها ميس نومر تاني، في انترميتنت كلوديكيشن نيورولوجيكال وانترميتنت كلوديكيشن بتاعتنا احنا اللي هي الفاسكولار. فالفاسكولار انترميتنت كلوديكيشن دي بين من اني تايب اوف بين بروديوسد باي effort او occurs on effort و relieved by rest. intermittent claudication قد تؤثر على كل الليمبس وقد تؤثر كمان في الميزنتريك سيركوليشن، مثلا لو عندي سوبيرو ميزنتريك ارتري انفيريور و استينوز سيليك ارتري استينوز تلاقي عنده intermittent abdominal intermittent claudication، وهنا الايفورت في الابدومينال claudication هو الهنجر والايتنج، ولما يحصل ايتنج تلاقي يحصل الايه البين،
فيبقى العيان يدخل في فود فير سندروم ويبتدي لوز ويت سببه الكرونيك اسكيميا او افكشن اوف ذا ميزنتريك. هنا بقى في الليمب بقى العيان بيدخل في الستيجز اللي قلناها من بدري في الفونتين مثلا ستيج 1 وستيج 2 بيخش في انترميتنت كلوديكيشن فيري مايلد او مودريت في راذر فورد 1 وكاتيجوري 1 2 3 تعالى بيخش في انترميتنت كلوديكيشن يا مايلد يا مودريت يا سيفير. والانترميتنت كلوديكيشن قد لا تؤثر على الليمب اذا كانت فيري مايلد في الاثنين دول او قد تؤثر على اللايف ستايل كلها وعلى الليمب وعلى عيشه العيان كله مش قادر يعمل حاجه لان الانتر كلوديكيشن بتزيد قوي وقد تبروسيد الى انها تحصل اتريست فيدخل في ريست بين. ده قصه الانترميتنت كلوديكيشن. الانترميتنت كلوديكيشن ليها ديستانس، الانترميتنت كلوديكيشن ليها تايمينج، الانترميتنت كلوديكيشن اف ات هابنز ليها وقت نعمل ريست فيه عشان تختفي. فكل ما الوقت بتاع الريست يكون طويل قوي يبقى الديزيز كتير. لما اقعد ارتاح دقيقه واحده يبقى الديزيز بتاعي بسيط، اعوز ارتاح 10 دقائق الديزيز اكتر، اعود ارتاح نص ساعه الديزيز فظيع. ارتحت ما ارتحت وبقيت ات ريست وعندي بين في الليمب مش راضي يروح ابدا بالريستنج، ده دخلنا في الريست بين قبل ما ندخل في التروفيك تشينجز. يبقى انترميتنت كلوديكيشن ليها سيكويلا، انترميتنت كلوديكيشن ليها ديفينيشن، انترميتنت كلوديكيشن نفرقها عن النيورولوجيكال. الانترميتنت كلوديكيشن في النيورولوجيكال بتبقى بوزيشنال، بتاخد وضع معين تلاقيها حصلت، ليننج فورورد تختفي، تنام لاينج داون تختفي، تقعد تزيد، تقف تزيد حسب وضعها بالبوزيشن مع السباين ومع النيرف رودز. لكن انترميتنت كلوديكيشن فاسكولار ليها علاقه بالايفورت والمجهود والشغل، اديني رايح الشغل كل شويه هقعد. في ناس بتبقى ماسكه كرسي صغير من اللي يتفتح زي اللي بناخده معانا في القطر ده، فمنين ما تجيلها الحاله تحط الكرسي وتقعد شويه وبعدين تقوم وتمشي شويه وتقعد قصه. فالانترميتنت كلوديكيشن سببها ايه؟ سببها بقى الاندرلاين ايتيولوجي فيها اللي هو اكيوميليشن اوف انيروبيك ميتابوليك برودكتس الكتيره منها لاكتيك اسيد، لاكتيك اسيد اسيدوز و و اكيوميليتد وبتروح على السنسوري نيرفز وتعمل اريتيشن رهيب. العيان يقعد شويه تبقى السيركوليشن الضعيفه دي توش اوت الانترميتنت توش اوت كل الميتابولايتس دي ووشت اوت، يخلي البين يروح يمشي يطلع ميتابولايتس تجيب بين يقعد ووش اوت الميتابولايتس ووش اوت الانجوريوس فاكتورز دول فيروح الالم من ايه؟ من السنسوري نيرف اندينجز وهكذا. قصه كده ظريفه تعرفوها وتحفظوها وتشوفوها. الانترميتنت كلوديكيشن اللي بتحدث بعد 5 كيلو بتبقى الحاله بسيطه، اللي تحدث بعد كيلو واحد الحاله بقت صعبه شويه، اللي تحدث بعد 10 متر اوه ده انتهى بقى ده قرب يخلص، ده ريت سيجنال ان الديستنس بتقل، المريض المرض نفسه بيزيد، الديزيز بيبقى ادفانسد، الديزيز بيبقى سيفير. والريستنج الريستنج تايم يزيد قوي يبقى الديزيز عالي قوي. يبقى هنا العلاقه علاقه طرديه مع التايم اوف ريست، والعلاقه علاقه عكسيه مع المسافه اللي اقدر امشيها قبل ما يجي لي انترميتنت كلوديكيشن ذات اوبليجاتوري فور مي ان انا اعمل ريست. كل ما تزيد المسافه دي المرض بسيط، تقل المسافه اللي بمشيها المرض بيبقى سيفير. لكن كل ما يزيد الوقت اللي هحتاجه ارتاحه عشان البين يروح يزيد الوقت ده قوي يبقى المرض صعب جدا. يقل الوقت اقعد دقيقه واحده يروح رايح المرض يبقى انا الكولاترال بتاعتي حلوه قوي والمرض بسيط وتمشي الحكايه حكايه عكسيه او طرديه حسب انا بقيس ايه في الانترميتنت كلوديكيشن. فتخلي بالكم قوي وان اغلب حالات الانترميتنت كلوديكيشن بتتعالج كونزرفاتيفلي. والانترميتنت يقول لك البيشنت ده از كلوديكانت، كلوديكانت يعني لسه في مرحله كل ما هو علاقه بالكلوديكيشن، غير البيشنت ده خلاص دخل في التروفيك تشينجز. وبعد شويه هناخد شريحه او اتنين على الكريتيكال ليمب اسكيميا، فهنقول الكريتيكال ليمب اسكيميا اللي هو البيشنت اللي مش كلوديكانت، اللي هو عدى مرحله الكلوديكانت ودخل في مرحلتين اللي هو الريست بين ودخل في مرحله التروفيك تشينجز او الجانجرين. التروفيك تشينج والجانجرين والريست بين ده كلهم كريتيكال، لكن الكلوديكيشن بيرسي لسه ما بقاش كريتيكال ابدا، بقت اسكيميا عاديه، بقى بريفرال ارتيريال ديزيز عادي، اصلح الريسك فاكتورز كلها وشيء بسيط من التريتمنت والثيرابي والدراج وبتاع يخف العين ويرجع نورمال واتسو ايفر. بس يكون متعاون، يظبط ليبيدز، يظبط سموكينج، يظبط ما اعرفش ايه واشياء زي كده. طب نسيب الشريحه دي ونروح للشريحه اللي بعدها. ده السايتس والاماكن يعني مثلا الابدومينال اورتا والايليكس يحس بالباتوك،
فيه بين شديد، الفيمورال يحس في الابر ساي، البوبليتيل وما اعرفش ايه يحس في اللور ساي، في الكالف الفيري لور ساي والكالف والحاجات دي. ده اللوكيشن اكوردنج تو ذا فيسل ان اناتومي، اللوكيشن اوف بين. يعني البيشنت اللي عنده مشاكل في الاورتو ايلياك سيجمنت يشكي بالهيب كلوديكيشن، يشكي بالباتوك كلوديكيشن. بيشنت عنده الكومن فيمورال على السوبرفيشال فيمورال على قصه الفيمورال كله على بعضه يشكي بالابر سيرد بتاع الساي، كل ما يمشي يولع نار فخده من فوق. في الصوت يا دكتور يشكي بيه بين، ما فيش صوت يا دكتور احمد عطيه، هنعمل ايه؟ اختفى لوحده؟ لا كده تمام شغال الصوت، وصل؟ كده مظبوط. تمام مظبوط. فان ذيس ان ذيس تشارت ذيس سلايد وي ار انديكيتنج وير از ذا كلوديكيشن اكوردنج تو ذا اناتومي افكتد اكوردنج تو ذا اناتومي. باتوك هيب اورتو ايليك ابر ساي فيمورال لور ساي اند هيب اند ني جوينت بوبليتيال اند اتس برانشز. ده بيعيدها مره ثانيه، خلاص شفناها. ده الانترميتنت كلوديكيشن وقصته بدا امتى وبتاع، دي شريحه كوميرشال شويه. الاذر سيمتومز اللي موجودين غير الانترميتنت كلوديكيشن، عندي مشاكل للنيرف تيشو سكيميا، عندي مشاكل في السنسوري نيرف، عندي مشاكل زي تروفيك تشينجز او سورز او السرز اسكيميك السرز او كذا، عندي مشاكل في الكالر، عندي مشاكل في السكين كونديشن والفايابيليتي بتاعته، عندي مشاكل في النيوروباسي وقصه النيوروباسي وبيجي ازاي وشكله ايه. فالنامنس النامنس والتنجلينج و و اللي في التوز دايما وفي الفيت، واحد يقول لك على طول مش حاسس بقدمي، مش تبعي، نو فوت واتس ايفر ديو تو ايه بقى ده؟ نيرف تيشو اسكيميا، اسكيميا للموتور نيرف تؤدي الى مشاكل حركيه موتور المشكله، واسكيميا تو السنسوري نيرف يؤدي الى النامنس والتنجلينج والسيفير والانجيوباسي نيوروباسي، اعراض غريبه وعجيبه كلها تقبل انك ترجعها تقول ذيس بيشنت هاز دايابيتك نيوروباسي دايابيتك انجيوباسي. انجيوباسي يشمل كل حاجه بقى. في كمان يبقى عنده كولدنس في الطرف ده، وكمان يبقى عنده كالر تشينجز في الطرف داسكي، وتلاقي عنده كمان اذر سايد. لما تقارن السايد الاسكيميك لو كان يوني لاترال تلاقي السايد الاسكيميك كولد وكلامي وكذا وكذا وداسكي و و و و وفي نامنس وبتاع. الاذر ليمب تلاقيه كويت نورمال اذا ما كانش فيه اصابه. ممكن تلاقي قرحه اسكيميك السر تلاقيه موجود في حته معينه ديستال قوي، تلاقي في الفور فوت قدام خالص عند الديجز وحاجات زي كده، وتلاقي كل الحاجات دي ديفيكالت تو هيل، يروح يتعالج ويحط مراهم كتيره ويعمل لانها اسكيميك وعايز تصلح الاسكيميك كوز. مهما حطيت مراهم، مهما رحت خدت كشوفات طبيه، ومهما خدت ميديكال كونسلتيشن، ومهما خدت ميديكال تريتمنت، سام تايمز ات داز نيد سام سورت اوف انترفيرنس ايذر اندوفاسكولاري او فاسكولار عادي. والتشينج في الكلر ده موجود عشان دي اسكيميا، والنيوروباسي كمان موجود وسيفير شوتنج بين موجود وموجود كله في الاكستريميتي، ويزيد مع الايفورت ويقلق العيان ويبوظ له اللايف ستايل بتاعته. دي كل السيمتومز والبتاع اللي هي ريليتد للبريفرال ارتيريال ديزيز او بي اي دي. برضه بعض الحاجات اللي هي تشوفها في الليمب وتشخصه، دي هناخدهم بكره ولحد اخر الاسبوع في الكلينيكال راوندز. ان لما افحص عيان اسكيميك الاقي عنده في رجله الهير لوس، الاقي رجله السكين بتاعها نوت هيلسي دراي سكيلي، الهير لما بيبلوست ما بعد كده ما بيرجعش بسهوله بعد كده مهما اخذ علاجات، البريشر سنسيشن ما فيش في رجله، الديب بين سنسيشن ما فيش، سلوور جروس اوف تو نيلز، السكين شايني قوي ودراي قوي وسكيلي قوي وشكله ما هوش واخد نرشمنت عامل زي الارض اللي هي الميه جفت فيها تشرخ كلها، والارض يقول لك الارض دي عطشانه ميه، هنا عندنا احنا عطشانه فاسكوليتشر، عطشانه بلاد سبلاي، عطشانه سيركيوليشن. فتشايني سكين وسكيميك ونوت هيلسي ونو بلس محسوس اطلاقا او فيري ويك بلس في الاماكن اللي مصابه. ده المنظر فروم ذا كلينيكال بوينت اوف فيو، وده هناخده في الايام الجايه اكتر من النظر بتاع المحاضره. نيجي للريست بين بقى. الريست بين ده ادفانسد ستيج، ستيج متقدمه في الفونتين، بعديها ستيج واحده، ستيج ثلاثه ده في الفونتين، وستيج برضو ثلاثه هناك في الرازرفورد،
وريست بين معناها ان عندي مشاكل ضخمه في البين، والبرين ده بيبروجريس وبيبقى معايا اتريست وبيبقى معايا بيزيد قوي لو عملت اليفيشن للليمب، ولذلك انا بنزل الليمب تحت اساعد بالجرافيتي وافضل قاعد طول الليل على كرسي فيجي لي اديمه في المنطقه بتاعت الانكل. فانكل اديمه معناها ان عندي ريست بين او اسكيميك ريست بين، وريست بين هنا از اجريفيتد باي ليمب اليفيشن وات اوكيرز مور اوبن ات نايت، بيجي بالليل اكتر بكتير لان الهارت والكارديك اوت قليل ات نايت، فالسيركوليشن بترتاح شويه في البريفري ات نايت وهو اسكيميك فبيزيد قوي الشعور بالاسكيميك ريست بين مور ات نايت، و ديسربت سبيد طبعا وبيعمل مشاكل في الليجز وقد يؤدي بمراحل الى حدوث جانجنس تشينج بعد كده. ده عيان اهو قاعد على طرف السرير ومرمي رجليه على الارض وحاطط ايديه على ركبه ويقعد كده لحد الصبح، منظر صعب جدا وفظيع جدا. في حاجه يا حسام؟ دكتور احمد عثمان اللي هيدينا في حضرتك العظام جه دلوقتي. بدا يعني احنا نخلص. طيب جود لك، جود لك يا حسام، جود لك يا حسام، ومعاكم معاكم الشرايح كلها يا حبيبي وتقروها كلها، وانتوا جايين لي بكره على مجموعات وبعد وبتاع، نقعد في اي مشكله في الشرايح ادرسوها بالليل النهارده، اشربوا قهوه وادرسوها، واي كويشنز انا ريدي تو انسر تومورو، وجود لك يا حبيبي ومع السلامه. تمام، شكرا خالص حضرتك.